السلام علیکم میرے بھیݨیں بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ قہوہ ٻڑک ٻڑک کنے سارا کالا دھوں تھی ڳئے، ݙیہدے پئے ہو۔ چھوہر سویر دا ڳیا ودے چدے کھیݙݨ، ویندی پئی آں اڄ اوندی ٹاہمل کڈھݨ۔ اڄ اوندی میں ٹاہمل کڈھیندی ہاں۔ اوں میکوں تنگ کیتے۔ سویرے سویرے ناشتے the time ہا، چھوہر میݙا ناشتہ کیتا کائنسی۔ میں اوکوں آکھے سدھے کم کیتا کر، اوں آکھے کائنا اماں میں پٹھے کم کریساں۔ میں اوکوں آکھے چدے نہ کھیݙا کر، اوں آکھے کائنا میں کھیݙساں۔ اٹھیا ٹریا ڳئے۔ تے ہݨ ویندی پئی آں اوندے سر دے اتے اوندی ٹاہمل چنڳی کڈھیساں، سدھا ہی کریساں۔ میں اوکوں آکھساں ہݨ حال ݙیکھ کیویں حال ہے، کن کنے پکڑ ویساں تاں سوٹی نال کٹیساں۔ تساں فریج وچ کیا رکھیندے رہندے ہو؟ میں تے روٹی رکھی پئی ہاں، آٹا رکھی پئی ہاں، نال اے گھیو دا پیکٹ ہے۔ کشے ہووے تے فریج وچ رکھوں، فریج بند کیتی کھڑی ہے، فریج کوں بݨائی کھڑی ہے ڄالی۔ ہݨ اے ڄالی ہے، کیوں؟ ٻیا لوکی فروٹ رکھدے، میں ایندے وچ آٹا تے روٹی رکھساں، بس ٹھیک ہے۔ یوٹیوب فیملی دیاں انگلیاں ݙکھدن، شودے نہ لائک کریندن، نہ سبسکرائب کریندن۔ مہربانی کر کے ویڈیو چنڳی لڳی ہووے، لڳے تے پچھے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر we ضرور کراہے۔ اڳے میں ڈھیر اردو وچ الاݨی ہاں، لوکیں آکھے کائنا توں ویڈیو دے وچ روندی۔ میں آکھے رووݨ کنے چنڳا ہے، بس ہݨ ایہو سرائیکی وی الایا کراں۔ دعا کرو کہیں دا قرضہ نہ ݙیوݨا پئے ونڄے۔ کہیں کولے بندہ کوئی مجبوری کنے قرضہ گھنے تے پچھے جند قہریں وات پئے ویندی ہے۔ میں ڈالٹا گھدے می ݙیراݨی کنے ادھارا، تے ݙیراݨی تے میݙے نا جند قہریں وات گھتی کھڑی ہے۔ ڈالٹا ݙے، ڈالٹا ݙے۔ اوئے اللہ دی بندی، میں آکھے میݙے کولوں ہے کشے کائنا، میں کشے کائنی گھر پکیندی نا۔ تے ڈالٹا جݙݨ منگویساں تے پچھے ݙیساں۔ ڈالٹا ہݨ اے کلو ڈالٹے دا چھوہر میݙا گھن آئے۔ تے ہݨ میں ویندی پئی آں اوکوں ݙیوݨ تے چھوہر کوں سݙݨ ویندی پئی آں، چھوہر میݙا چدا کھڑا کھیݙدے اݙے۔ لوکیں دا قرضہ ݙیوݨا نہ پووے، خاص طور تے ݙیراݨی دے گھروں کشے نہ گھن آیا کرو، جے گھن آوسو تاں پچھے جند قہریں وات ہوسی تہاݙی۔ اوں میکوں آکھے سی، میکوں ڈالٹا گھن، میݙا ڈالٹا آن ݙے۔ میں اوکوں آکھے، میں تیݙا ڈالٹا آن ݙیندی ہاں تاں توں ہی میݙے نا آلو مٹر ݙے آ، ادھارے یرے گھن ڳئی ہاویں۔ پچھے او میکوں اکھیں ݙکھلیندی ہئی تے میں ݙکھلیندی ہامی اوکوں پٹھے اکھیں۔ اچھا، میں اوکوں ݙتے می 100 روپیہ، میں آکھے مرے ٻوہاری گھدی ہامی، 50 روپیہ نال رلا کے۔ تے ولا، اوہ، ویٹیا ڳئے۔ تے ولا پچھے آکھے سی، اچھا ٹھیک ہے۔ او مائی سائݨ 100 روپیہ گھن کنے اپݨے کم لا کھڑی ہے۔ ہݨ ولا اوکوں آکھے می، میݙے واسطے ٻوہاری نی وی آندی ہے، لئی پئی ہے، آکھے سی 100 روپے دی ٻوہاری آندی ہے۔ تے پچھے ہݨ کیا آکھیجے اوکوں؟ میں آکھے مرے ہݨ اڄ اٹ وٹ ایہے کڈھݨے ہانی۔ ہݨ میں تیکوں گھیو ݙیساں تاں توں میکوں ولا 100 روپیہ ݙیسیں ورنہ نہ ݙیسیں۔ آکھے سی ہا، توں میکوں گھیو ݙیسیں تاں میں تیکوں 100 روپیہ ݙیساں، اگر توں میکوں گھیو نہ ݙیسیں میں تیݙا 100 روپیہ نہ ولا ݙیساں۔ اے حالات ہے دنیا دا۔ اڄ دے دور وچ بندہ کیا کہیں کولے کوئی شے گھنے۔ بس دور ہی پٹھا آ ڳیا۔ چھوہر دے واسطے سویرے ناشتہ بݨایا، چھوہر آکھے کہ میں چدے کھیݙداں۔ اڄ ہفتہ اتوار دی چھٹی ہے، پتہ نہیں حکومت کوں کیا تھی ڳئی ہے۔ اوئے اللہ دے بندیو، کوئی جمعے دی چھٹی رکھی کرو، تساں ہفتہ اتوار چھٹی رکھی کھڑے ہو۔ ٻیا میݙا پتر ایݙو ویندا پئے، او کرݨ، کیا کرݨ ویندا پئے؟ سپرے کرݨ۔ میݙی کݨک کوئی سپرے کیتی ہاوی؟ او چھورا، میݙی کݨک کوں سپرے کیتی ہاوی؟ اے جوڈل دی۔ اے کیا دی سپرے؟ ہاں۔ اے حالات ہے، سچی ڳالھ نہیں کرݨی، کوڑ مارݨا ہے۔ متݨ کوئی اے نہ آکھے کہ میݙی وی جوڈل دی سپرے کر چھوڑو۔ ویندی پئی آں، پیالہ شودا ویندا پئے ݙیراݨی دے گھر۔ تے ہݨ ویندی آں، چھوہریں کوں ݙیہدی آں، چھوہریں چدے کھیݙ کھیݙ کے پتہ نہیں کیا کیتا ہووے۔ اے آہدن اساں چدے کھیݙ کھیݙ کے نا سائنسدان بݨ ویسوں۔ اوئے چھوہرا، عقل پکڑو، پڑھائی دے اتے محنت کریسو تاں کشے بݨسو۔ آہدے کائنا اماں، میں تاں چدے کھیݙ کھیݙ سائنسدان بݨساں۔ اڳوں ݙیکھو کیا بݨدا ہے۔ جیڑھی ساݙی لودھڑ دے حالات ہن، او بس۔ کینجھا سوہݨا ساڳ ہے۔ ہاں۔ ݙیراݨی دے گھر پُڄ ڳئی ہاں، اللہ خیر کرے، اوندا ݙیوݨا گھیو۔ لوکیں دے ککڑ ماشاءاللہ ٹھیک ٹھاک ودن، میݙے اللہ کوں پیارے تھی ڳئے ہن۔ اے حالات ہے، کوئی حال کوئی نہیں۔ اساں آہدے ہیں کہ ٻیلی اساں ککڑیاں جھلی پئے ہیں، انہاں دے انڈے کھوسوں، تے او رکھیندے کیا ہیں، او ہتھوں مر ویندن۔ اے گھن اڑی اپݨا ڈالٹا۔ ہاں، تے سیبو دا وی تے اوہی کم ہویا، سیبو دیاں ساریاں برباد ہو ڳئیاں۔ ہاں۔ اے توں کیڑھی پتی گھدی کھڑی اڄ کل؟ میری ݙیراݨی دیاں رضایاں تاں ݙیکھو، اینجھیاں خوبصورت ہن، جنہیں سواوݨیاں ہوون رضایاں، اے وی سیندی ہے، میں وی سیندی ہاں۔ اڄ کپڑے دا ڳنڈھل رکھی کھڑی ہے دھووݨ واسطے۔ چڈو۔ چوکھے چدے کھیݙے نی؟ اے ݙیکھے۔ ݙکھا لاں۔ امی، اے توں رکھ ہاں چدے، پکڑ ہاں۔ ہاں۔ اور کھسیندے میرے کول چدے۔ ہاں۔ تے میں نال ڄول کے تہاݙے کٹھے نہ کھیݙاں۔ اے گھر آن کے لکا ݙیویں۔ نہ، میں تہاݙے کٹھے ڄول کے چدے نہ کھیݙاں۔ ہاں؟ ساری دنیا اتھائیں کٹھے تھئی پئی ہے، اللہ معافی ݙیویں۔ ڄول، ڄول پئی، ڄول پئی۔ اے ݙسو، چدے کھیݙ کھیݙ کے کیا بݨسو؟ چدے کھیݙ کھیݙ کے کیا بݨسو؟ توں ولاگ بݨا ݙے پوری گپی۔ امی، میں روٹی کھاوݨی، گھر ونڄاں روٹی کھاوݨی۔ روٹی بعد تے کھویساں تے کھویساں، میں توں گھر آ کے کھیݙ گھنیں میرے نال۔ اوئے امی، اے گپی آندی۔ نہ، تساں چدے کھیݙ کھیݙ کے کیا بݨسو؟ کھپے، کھپے۔ ہاں۔ ہاں۔ اساں آئے ودے ہیں اتھاں ساڳ پٹݨ واسطے، میں تے میݙی آیت نور۔ ساڳ دی مٹھ میں پٹ گھدی ہے۔ ساڳ بٹھارا کھاندا اے جڳ سارا۔ اڄ کہیں کہیں میرے بھیݨ بھرا ساڳ پکایا ہے، بھرا تاں نہیں پکا سڳدے، بھیݨیں پکیندیاں رہندے ہن۔ جیڑھے میرے بھرا کہیں کݙاہاں ساڳ پکایا ہووے، کمنٹس وچ ضرور ݙساہے۔ اے ݙیکھو، پتہ کیا ہے؟ اے نویں طریقے دا اڄ کل ساڳ آیا پئے وے۔ اے ݙیکھیں، ایندے نال دا اگر تساں ساڳ پکیسو نا، اے نا اوں ساڳ کولے وی چنڳا ہوندا ہے۔ اڳے میں درے ویڈیو بݨائے ہن اردو وچ الائے میں، درے میں پاپڑ میں ویلے میں، پر میݙے پاپڑ اونویں ترکدے دے ترکدے رہ ڳئے۔ کہیں نے میݙی ویڈیو کوں نہ لائک کیتا، نہ شیئر کیتا، نہ، بس ہݨ کیا آکھاں گو تہاکوں۔ اچھا، ایندے نال دا آہدی پئی ہاں میں ساڳ لازمی بیجیا کرو، اے ٻہوں چنڳا ساڳ ہوندا ہے، ٻہوں چنڳا ہوندا ہے۔ ویڈیو میری اگر تہاکوں چنڳی لڳے تو میرے بھیݨ بھرا میری ویڈیو کوں ضرور شیئر کیتا کرو، تہاݙی مہربانی ہوسی۔ اگر لائک کر چھوڑیسو تو تہاݙیاں ہتھیں آلیاں انگلیاں تے نہ ݙکھسن، تے اللہ تہاݙی انگلیاں دو خیر کرے، سونے دیاں انگوٹھیاں اللہ تہاکوں پواوے۔ جے اگر تساں میݙی ویڈیو کوں لائک کریسو، ایݙو اوݙو کوئی ݙیہدا تاں میکوں کوئی نہیں پیا، میں ویڈیو کھڑی بݨیندی ہاں، ہیں؟ اپݨا بوچھݨ تاں ݙیکھاں، کتھاں ہن نک تے منہ تاں نہیں نظر آندا پیا۔ نہ، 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 ایݙو ساڳ نظر آندا پئے۔ میں تھم نیل کیہو جہاں بݨاواں جیندے نال نہ میݙی ویڈیو وائرل تھی ونڄے۔ میں او اتوں چڑھ کے نہ ٻہہ کنے نہ تھم نیل بݨیساں، ولا اوندے نال نہ میݙی ویڈیو وی وائرل تھیسی، پچھے سارا لوکی ݙیکھسی۔ اے ݙیکھ، اے کھالے دے وچ کھالا ترکدا پئے۔ ہائے، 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 توبہ، توبہ۔ ہݨ بندہ کیا ݙکھالے تہاکوں ویڈیو دے وچ۔ جلدی جلدی ساڳ آئے تروڑ گھناں تے ونڄاں ساڳ لݙاں، پچھے ولا بعد وچ ٻال شام کوں نہ تے پچھے مونگریاں چا چا کے میݙے سر وچ مریسن، آکھسن، اماں حالی ساڳ کائنی پکا، بھکھ لڳی کھڑی ہے۔ ݙینہہ دی میں روٹی پکیندی کائنی، کیونکہ اڄ کل نا روٹی وݙی مہانگی تھی ڳئی ہے۔ اٹا ہوندا کوئی نہیں، ٻالیں کوں آہدی آں گزارا کرو۔ ٻالیں کوں نا بھکھ لڳی ہووے نا، تے میں کیا کریندی ہاں، ٻالیں کوں موبائل چا ݙیندی ہاں، ٻالیں دی بھکھ ختم تھی ویندی ہے۔ تساں ایہا کم کیتا کرو، حقیقت ہے۔ جیڑھے ویلے ٻالیں کوں بھکھ لڳی ہووے نا، روٹی منگدے پئے ہون نا، موبائل ݙتا کرو، انہاں دی بھکھ شکھ ختم تھی ویسی۔ کوڑ دی ڳالھ کائنی، اے حربہ آزما کے ݙکھاہے چا۔ یعنی اڄ کل دے ٻال اینجھے بے ہوش ہن موبائلیں دے پچھوں، انہاں کوں بھکھ شکھ بھل ویندی ہے۔ ساڳ بٹھارا، جیڑھا کھاندا ہے جڳ سارا۔ ویڈیو دا تھمب نیل میں تاں آہدی ہاں اینجھے طریقے دا بݨایا کرو، یا چھت تے چڑھ ٻیٹھے کرو، یا تے درختیں تے چڑھ ڳئے کرو، اوندے نال تہاݙی ویڈیو چنڳی وائرل تھیسی۔ ہاں میݙے بھیݨیں بھرا، ݙیراݨی کوں ڈالٹا ݙے آئی ہاں تے ولا پچھے اوندی مہربانی، جیڑھا میݙا 100 روپیہ ݙیوݨا ہا، اوں ولا ݙتے۔ اوں آکھے، توں میݙا نا ڈالٹا ولا ݙتے، میں تیرا 100 روپیہ ولا ݙتے۔ اے حالات ہے۔ اڄ انہیں دا ابو آندا پئے، سوچے میں اڄ ساڳ بݨا گھناں۔ چار ݙیہاڑے تاں کھوسوں، تہاکوں پتہ ہے اڄ کل سبزی مہانگی تھی ڳئی ہے۔ ساڳ جہیں شے ہی کائنی۔ اے مرغی کوں ہی راہ لیندی ہے، اے سبزیاں کوں وی راہ لیندے۔ ایویں ہے یا نہ؟ ہݨ تساں میکوں ݙسو، میں ویڈیو کیہو جئی بݨائی کراں؟ ہاں، جیویں ہݨ میں الیندی کھڑی ہاں، ٹھیک ہے، ہݨ تہاݙی سمجھ وچ تاں سارے ڳالھیں آندیاں پیاں ہوسن، کیونکہ اڳے میں ویڈیو بݨیندی ہم، کہیں دی سمجھ وچ نہ آندے ہن، سارے اگنور کر چھوڑے آندے ہن ویڈیو کوں۔ بݨیندے ہن، ہݨ تاں ݙیکھاں ساری ݙیکھسن، الف کنے لا کر یے توݨی۔ اڄ ساڳ اساݙی پوری وستی وچ پکدا پئے۔ کوڑ دی ڳالھ کائنی، آ کے چیک کر گھنو۔ میݙی سس دے گھر وی ساڳ پٹھارا پکدا پئے، میݙی ݙیراݨی دے گھر وی ساڳ پکدا پئے۔ کیونکہ سویرے سویرے جیڑھے ویلے میں ڈالٹا ݙیوݨ ڳئی آں، اپݨی دراݨی کوں ݙیکھ ݙٹھے میں تے ساڳ دا بٹھل پکدا پیا۔ اڄ دا دور اے ہے کہ کوئی کہیں کوں کجھ ݙیندا ہی کوئی نہیں۔ اگر کوئی خیر صلاح نال کہیں دے گھر ٹر ونڄے تے پرلے آہدن خیر ہووے۔ اے پتہ نہیں کیا کرݨ آیا ودے، کیا کرݨ آئے ودن اتھاں۔ اے حالات ہے۔ تے ݙٹھے میں سس میݙی ساڳ دا بٹھل چاتی ویندی ہے، تے بولا میں کہ چلو میں ہی اڄ ساڳ پکا گھناں۔ دراݨی وی پکائی کھڑی ہے، چلو میں کہ میں کیوں رہ ڳئی ہاں، اڄ میں ہی ساڳ پکاواں چا۔ سوچے میں ساڳ ٻیا ہی تھوڑا جیہا پٹ گھناں۔ اے میݙی دھی جیڑھی نا آہدی ہے بس مولیاں کھاواں۔ پکڑ۔ مہربانی کر کے اگر تہاکوں میݙی ویڈیو چنڳی لڳے تے میݙے چینل کوں سبسکرائب کراہے، ویڈیو کوں لائک کراہے تے بیل آئیکن کوں ضرور پریس کراہے۔ میݙے پراݨے یوٹیوبر میکوں ہک کمنٹ وچ ضرور جواب ݙیواہے، کیا تہاکوں میݙی ٻولی جیڑھی میں الیندی پئی ہاں، ایندی سمجھ آندی پئی ہے یا میں ولا پہلے جیویں ویڈیو اردو وچ بݨیندی ہمی، اوویں بݨایا کراں؟ چل اڑی جلوں، ݙیکھ مولیاں تے چمبڑی پئی ہے۔ ٹر اڑی، اپݨا تے اپݨے پیاریں دا خیال رکھاہے۔ تے ویندی پیاں گھر، ویندی آں ساڳ دا بٹھل پکیندی آں۔ تے اللہ حافظ۔ ڄل اڑی۔